أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم اجعل سعي فيه مشكورا وذنبي فيه مغفورا وعملي فيه مقبولا وعيبي فيه مستورا يا أسمع السامعين. اے اللہ، آج کے دن میری کوشش کو مشکور، میرے گناہوں کو بخشا ہوا، میرے عمل کو مقبول اور میرے عیوب کو پوشیدہ بنا دے، اے بہترین سننے والے.